اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے ہاں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن۔ اس ویلے ناظرین اساں موجود ہاں جناب اپنی چکسواری منڈی، جسا کہ پچھلے دیہاڑے تساں اپنے ڈیرے شیرے نے ولاگ دسنے رہے ہاں۔ تے اج اساں آئے ہاں چکسواری منڈی چ، ساڑے تے جڑے مال مویشی کھنڈا موڑ اچ ہوٹل کول بکنے رہے، اور ڈیرے پر بکنے رہے، تساں دسیا داند بکرے، اور کچھ بکرے رہنے سن، او بھائی سو جو نا منڈی چ باہر۔ تے ویسے بھی میں آیا سا منڈی نا دل سی ولاگ بنا، تے منڈی چ آیا، یقین کرسو کہ اتھے کوئی ایسا ماحول نہیں کہ مال بچھے نی تعداد کافی گھٹ ہے، تے گاہک وی سستی دسی رہیا اس لے، لیکن شام نے ٹائم میرے خیال وچ اتھے مال نہیں لبنا، لیکن گاہک ہوسی۔ ایہہ جی پوزیشن ہے۔ تے ماشاءاللہ ہن گاہک اچھنا شروع ہوئی گیا اور گاہک نی تعداد ول ہے۔ تے ہن کرنے جناب اساں آئے ہاں منڈی تے اسیں بڑے پیارے ساڑے یوٹیوبر اور سوشل میڈیا نے ایکٹیو بھائی لبھے نے، واجد بھائی، انہاں نال ملاقات کرانے اور گپ شپ لوانے ہاں۔ اور انہاں نے ماشاءاللہ اپنے گھر مویشی تیار کیتے سن دو سنڈے، تے او آندے نے بیچنے تے، تے بات کرانے ہاں بھائی واجد۔ السلام علیکم بھائی واجد، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ شکر الحمدللہ، تساں سناؤ؟ کیا حال ہے؟ جی، مہربانی جناب، بہت شکریہ، فرسٹ کلاس۔ تساں سناؤ؟ منڈی نے حالات کی ہے جی؟ منڈی نے حالات تساں سامنے نے، ماڑے نے۔ بے حالوں حال ہویا کم، گرمی بھی ہے۔ تے منڈی نی جے انتظامیہ انہاں کوئی خاطر خواہ اس طرح انتظام کوئی نہیں کیتے ہے۔ اے کوئی اک دو شمیانے لائے نے تے نہ ہونے برابر ہے۔ تے مال مویشی بھی تو کئی ہے، تے جگہ بھی کوئی نہیں، تے اے بھی مال تھوڑا۔ اچھا، اچھا، تے تساں نے جیڑا مال مویشی سی، کتنا ایک سی کوئی؟ اساں کوئی پنج ایک جانور ہے سن، تے دو ہی آندے نے۔ ہاں، بقایا بکی گئے نہیں آ کوئی؟ کوئی نہیں، گھر ہی نے جناب، بیڑے بھی آندے نے، کوئی دو پرے بدھے ہوئے شامیں ادھر۔ اچھا، اچھا، تے گاہک شاہک لگنا کوئی نہیں بھائی واجد؟ کوئی نہیں، گاہک اچھنے کوئی نہیں جی اتھے۔ اچھا، اچھا۔ منڈی انتظام ہی کوئی نہیں ہے، مال سارا باہر ہے، چند ڈنگر نے۔ 15، 18 جناب بیڑے نے۔ تے چکسواری منڈی نے حالات بہت خراب ہن جی، جیسا کہ تساں دسنے آ، ماشاءاللہ تکی سکنے بھائی واجد نے سنڈے نے، بہت شکریہ بھائی واجد جیڑا ٹائم دتا۔ تے اے انہاں نے سنڈے جناب فار سیل ہن۔ تے بھائی واجد کولوں اینڈ اپر انہاں نی قیمت ہی پچھساں، میں آپ پہلے ویڈیو چیک کرائی اوڑاں، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ ایک اے سنڈا بیٹھے آ وے، مست ماحول چ کھرلی چ تاوا پیا۔ تے اے چیک کرو، پہلے سنڈے تو سٹارٹ کیتا، بقایا تساں اونٹ شونٹ وی سالساں اور بکرے وی سالساں تے داند وی سالساں۔ تے ہن بھائی واجد نال کول پچھنے آں، سنڈے نا کیا مل کرنے ہو؟ بھائی واجد، سنڈے نا کیا مل کرنے ہو؟ سنڈے نا مل لئی ہے، اے جیڑا بڑا وے اس نا 2.30 ہے۔ ہاں۔ تے پرلا جیڑا اس نا 2.10 ہے۔ تے اپنا رابطہ نمبر بھائی انہاں نوں بنیا کہ جے رابطہ کرن تے۔ 0344 533 9374، اے نمبر ہے ماڑا جناب، رابطہ کری سکنے ہو تساں۔ تے انہاں رابطہ کری سکنے ہو جی، اے منڈی چکسواری بدھے ہن، شامی نہیں اتھے رہسن، انہاں رابطہ کری سکنے ہو تساں۔ اے ماشاءاللہ خوبصورت ترے داند ہی اتھے منڈی چ بدھے وچ، چوتھا اک او ہے، بس ایہہ چار داند ہن۔ تے اے بھائی ہور لوڑنے آ اساں تے تساں بانے آ انہاں نی قیمتاں۔ تے تساں لائیو تکی سکنے ہو، جے سودا شودا ہونا ہویا بھائی ہوراں نا نمبر جناب تساں او باسن۔ تے اس ویلے چکسواری منڈی بدھے ہوئے۔ ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو جی۔ تے اے داند ہن جناب۔ تے اے تکی کنو جی، اے تکی سکنے ہو، لیلے شیلے وی، دمبے وی آئے ہوئے۔ تے دمبیاں نی ویڈیو وی تکی سکنے ہو تساں۔ اور بہت گھٹ تعداد وچ مال ہے۔ منڈی نے حالات بہت خراب ہیں، چیک کری سکنے ہو، کوئی تمبو نہیں، کوئی شام نا بندوبست نہیں۔ او تکی سکنے ہو مال، بہت گھٹ مال ہے، کثیر تعداد وچ مال نہیں۔ تے اگے تساں جناب دسنے ہیں، اے تکو بکرے۔ تے ہن اگے جلنے آں، تساں جیڑے سڑکے پر لوکاں مال بدھے، او چیک کراساں۔ تے ولاگ نال بنتے رہے، نالو نال اتھے منڈی نے تے حالات ہی کونی، تے اتھے فائدہ کونی کھلے نا تساں ولاگ دسنے نا، اگے جلی تساں ولاگ دسنے آں۔ تو بٹن دبانا پیسی۔ جی اللہ نا شکر ہے جی، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ کیا حال چال ہے؟ سب اللہ نا شکر جی۔ بکرا آندے ہیں منڈی؟ جی بکرا آندے ہیں جی۔ منڈی نے حالات کی ہے جی؟ بس کم تتا ہی ہے جی لے۔ مال بہت گھٹ ہے۔ مال گھٹ ہے پر مہنگا بھی بڑا نا۔ بکرے نا کوئی 90,000 روپیہ منگنے ہیں جی۔ جی جی۔ اپنا رابطہ نمبر بائی اوڑو جے کوئی بندہ کہنا۔ 0344 8820 625۔ اے انہاں نا رابطہ نمبر ہے جی، جے اگر بکرا تساں پسند ہے، اس ویلے تے تکنے ہو پے ویڈیو تے تساں انہاں نال رابطہ کری سکنے، تساں اے بکرا لبھی سکنا چکسواری منڈی چ۔ 10,000 گنجائش ہوئی جاسی۔ نہ، بس اج کوئی 2-4 ہزار گنجائش ہوئی جاسی۔ آ لا، 2000، 4000 آنے جی گنجائش ہوئی جاسی۔ آ بھائی قاسم، انہاں آندے آ ماشاءاللہ، اگے تساں اونٹ سالے آں جیڑا۔ اے اونٹ ہے ماشاءاللہ جی، مالک آپوں آنے نے اتھے کونی تے 7 لکھ روپیہ منگنے نے، اور بڑا ہی بہترین اونٹ ہے، اور 7 لکھ روپیہ مالک منگنے نے۔ تے آ اونٹ بدھے آ ماشاءاللہ، چیک کری سکنے ہو۔ نال اک گاں وی بدھی ہوئی ہے، چیک کری سکنے ہو۔ اے وی قربانی تے سیل کرنے تے آندی ہے استاد جی۔ اے ماشاءاللہ بڑا بہترین مال مویشی ہے، چیک کری سکنے ہو منڈی چ لگے آ۔ تے بہرحال مال بہت گھٹ ہے، چیک کری سکنے ہو۔ اگے جلی تساں مال دسنے آں اور داند وغیرہ۔ نمبر شمبر پوچھنے آں۔ بھائی جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ اے گاں قربانی تے سیل تے آندی ہے یا ویسے؟ جی ہاں، قربانی واسطے۔ تے اس نا کیا کوئی مل کرنے ہو؟ اے 2,40,000 روپیہ۔ اچھا، اچھا، 2,40,000۔ تے فون نمبر اپنا بائی اوڑو۔ 0340 8184478۔ اے کیڑی نسل نی ہے؟ اے ولایتی کراس مکس ہے۔ اچھا، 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 جی۔ اے ولایتی کراس مکس گاں ہے، بھائی ہوراں نمبر ہے جی، اگر تساں چاہینی ہے چکسواریاں لبھی سکنیاں، تساں انہاں رابطہ کری سکنے ہو۔ ماشاءاللہ بڑی بہترین گاں، رکھنے دے وی اگر رکھو تے رکھنے دے قابل وی ہے، خوبصورت نسل نی گاں ہے۔ سکنے ہو جناب، چکسواری منڈی خوبصورت جانور ماشاءاللہ، یہ دو جانور ہی بیٹھے ہوئے ریسٹ کری رہے۔ تے چیک کری سکنے ہو، اگر اے تساں چاہینے تے چکسواری منڈی تساں لبھی سکنے۔ ماشاءاللہ چیک کری سکنے ہو، کتنے پیارے جانور ہیں۔ اور بہت ہی گھٹ جانور ہیں جیڑے چکسواری منڈی چ رہی گئے۔ تے تعداد وی میرے خیال وچ گھٹ ہی آئی ہے، کیونکہ جنہوں لوکاں زیادہ تر، جیسا کہ اساں 40، 50 داند بیچے، او وی ڈیرے اپروں بیچے۔ تے حالات بہت خراب ہیں، چیک کری سکنے ہو۔ چکسواری منڈی نال تے میں آنا، اتھے بھائی ہور جانور خوبصورت آندے ہوئے ہیں، تکو داند تے ماشاءاللہ اونٹ نے انہاں کول دو۔ تے بھائی ہوراں نال گپ شپ کرانے آں۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے اللہ نا سر۔ تے بھائی جی، میں گل باؤ، کتنا ایک مویشی آندے آ جنوں؟ جنوں اٹھ اونٹ سن۔ اٹھ اونٹ؟ جی ہاں۔ تے کتنے بچنے نے؟ ترے بچنے۔ ترے بچنے؟ جی ہاں۔ اپنا رابطہ نمبر باؤ لے، اگر کوئی خریدنا چاہے۔ 0340 6189276۔ کیا کوئی ڈیمانڈ کرنے ہو اس اونٹھے نی؟ اس اونٹھے نا 6.5 لاکھ روپیہ۔ 6.5 لاکھ روپیہ۔ جی ہاں۔ اس نا 5.5 لاکھ۔ ماشاءاللہ جی، خوبصورت جانور ہے۔ اگر تساں چاہیے تو بھائی ہوراں نال رابطہ کری سکنے ہو۔ تے بڑی مہربانی بھائی جی، ٹائم دتا ہے۔ تے چیک کری سکنے ہو ماشاءاللہ۔ حالیہ دناں وچ تساں ویڈیو وی تکی ہوسی کہ پاکستان وچ جیڑا ٹرینڈ چلی رہیا کہ اونٹ نال جیڑا او بھائی ہوراں ظلم کیتا سی، تے قربانی نے جانور ماشاءاللہ، تے مالے پر ظلم نہیں کرنا چاہینا۔ جیڑی کہ ویڈیو تساں سوشل میڈیا پر بڑی وائرل گئی ہے، انہاں نی فصلاں ہی گئی ہے، انہاں ظلم کیتا۔ تے انہاں ماشاءاللہ قربانی نے جانور آندے نے، اور تکو کتنی محنت کری تیار کیتے ہوئے نے اور بڑے ہی بہترین سجائے ہوئے نے۔ تے اس لے انہاں کول چکسواری کالونی موجود ہے، چیک کری سکنے ہو۔ نال ہی فتح جنگی داند ہے انہاں کول۔ تے دانداں نی بھائی جی کیا ڈیمانڈ ہے؟ 4 لکھ روپیہ منگنے نے ماشاءاللہ جی، فتح جنگی نسل نا داند ہے۔ اے وی چکسواری چنگی کول ہن بدھے ہوئے، منڈی تو آؤٹ ایریا ہوئے۔ تے ماشاءاللہ چیک کری سکنے ہو۔